نظم نوشتہ کار ولید واحق۔ تو شوق بئے و سم بئے، تو شوق بئے و سم بئے، پر ڈول داب سم بئے، تی کاٹ درائیں میتگا، پاپر مڑائیا گوشاں کہ باندہ جولیں سم موئے، کہ باندہ جولیں سم موئے، تی سیر دعوتہ دیاں تو سم بئے و گل بئے، ترارہ جولیا کنا شپاتی لوگے کر و کش، گو مرچوکاں ترپان کاں، و شنگ بھی صوت چاپ، تی دزگوار کایاں درست، ترارہ ٹیکیاں دیاں و سیر مرادیاں دیاں، و دومی روچ و سیر روچ، تی مسک و مہربانی بو، کمار ویت زندمان، و بیت مغرب نماز، نکاح داں یک ملہے، تو گل بئے تو شاد بئے، و قید تی زندگی ہم سفر، تی چم آئیا کپاں، کہ آ تئی دوست و یار نئیں، کہ آ تئی دوست و یار نئیں، کہ آ تئی چم کمار نئیں، آ من نیاں تی اس چہ دیدگاں رچاں، کروج ماپراں وتی تو رنج بئے، تو غم کنے منی تو ترانگا کپے، تی رنگ و داغ گی مراں، تو شوق سم بئے، تو شوق سم بئے۔